همتونای گلیم، دوستای خوب و نازنینم، سلام. وقت شم بخیر. امید که خوب و خوش و سرحال باشین. در هر کنج کمر از دنیا که هستین، یک زندگی خوش و آرام داشته باشین. عمران جان، سلام بدی بلدی دوستا. سلام دوستا عزیز، خوبی، بخیری؟ جان شم جوره؟ جان جان جوره، بخیری؟ خوب دوستای عزیز، امی رقمم که مینگرنید، آردیم قد عمران جان، رهی شدیم بخیره. طرف زیارت موریم، یک زیارت موگه اینجی، نام شی زیارت کرانی موگه بخیال ما. زیاد خبرم ندرم، اموتو شنیدم، اموتو شنیدم. بس امروز گفتم برم زیارت. باز گفتم باش بلدی شمو عزیزام یک ویدیو بگیرم دیگه. شمو تا آخر ویدیو ما را بیننده باشین که مو قد عمران جان، البته دیگه دوستا هم استه، همی قد ازوا موری دیگه. مو قد عمران جان را تنها نیلین. عمران، کجا موری بچیم؟ بوکی. زیارت موریم. زیارت موری. خانه از کی موری؟ خانه یحیی موری. خانه رحیم موری. خانه رحیمه دوستیم موری ده اونجی. بعد ازو قد ازوا که استه ده زیارت موریم. خانه رحیم زیار خوش تره عمران؟ خو تو زنی سو سی کو. دوستار خوش تره یا نه؟ آبا، باز خانه یحیی موری، باز بال زیارت بوری. زیارت بال بوری، سیه؟ سیه بچیم. زیارت بال بوری. سیه، خود تو یک فیسو سی کو. تو دوستار خوش تره یا نه؟ دوستار تو خوش تره. قدر خوش تره؟ آن. خو سیه دوستای عزیز، اینه عمران جان شمو چقدر قدر خوش تره. دیگه شمو عمران را خوش ترین یا ندرین؟ حتما ده کامنت بگین دیگه. خوب عزیزای دل، تا آخر ویدیو. ما بای بای نو خو. خو بای بای مونی؟ آن. خو تا بال وقت بای بای دوره بچیم، هر وقت رفتی ده. آدم بای بای کنه. خب. ایزی کم بای بای. خو بچیم، هر وقت که رفتی زیارت، ویدیو که خلاص شد، باز آردیم بای بای مونی، سیه؟ سیه؟ نه. همینجا بای بای کنی؟ آن. خو سیه. خوب دوستای. از بعد بوری، از بعد بای بای کنی، از بعد بوری. خوب بچیم. خوب دوستای عزیز، دیگه شما تا آخر ویدیو دیگه بیننده باشین. مو بخیر موریم زیارت. دیگه بلدی شمو عزیزام دعا مونم، ولی زیاد درباره ازو زیارت معلومات ندرم که چی گپ و چی رقم است نیه. باز حتما اگان کس که بود شی پرسانم و بلدی شمو عزیزام موگیم دیگه. خوب مادر جان، بریم بچیم. خوب دیگه دوستا، بای بای دیگه، مو رفتی. شمو قد از مو نمورین دوستای عزیز. بگی دوستا، بگی بین برد قد از مو. بوری ساکو. قد از مو بوری. اولین بال بوری سیه؟ سیه بچه. امونجا. خو سیه. امون موتر رش نه، امون بوره بال. خو سیه. خوب دوستای عزیز، دیگه مو رهی شدیم دیگه، اینال موریم دیگه. تا آخر ویدیو شمو بیننده باشین. خوب دوستای عزیز، گفتی عمران جان که خانه رحیم هم رسیدیم دیگه. باز ما اینجی تا که آمدم از دروازه شی در آمدم که اینجی قدید شدم دیگه. رحیم زیار قدید کده. ده چی، ده پاکستان هم قدید میشه، زوریا که استه اینجی قدید مونه، ولی قدر قدیدی وطن مزه نمیده. گوشت گوسپند که استه خوب شی مزه‌دار نیه دیگه. اینجی آمدم قدید بشکتم، گفتم دیگه باید ده دوستام نشان بدیم. این عزیزا سی کن. ده وطن اونجی که بود، ده قدید را جیل مکدی، ده سر شیخ یا ده روی دیوار را اوزو مکدی. باز اینجی که استه ده بله سطلا ایشته. اینه رقم قدید کده. ماشاءالله. اینه عزیزا دیگه شمور زیاد خوش درم، هم چیزی که خودم مینگرنم می‌خوایم ده شمو نوربندام نشان بدم. خوب دوستای خوب و نازنینم، دیگه رهی شدیم، ریکشه هم گرفتیم. ریکشه‌وان از مو که استه آقا مهدیه از خود. دیگه رهی شدیم، همراه رحیم جانیم. رحیم، یک سلام کنو. سلام دوستای عزیز، خوبین؟ جان شم جوره، بخیری؟ امید کنم که خوب و خوش باشین. مو و زهرا جان طرف زیارت کرانی رهی شدیم. آره دوستا، دیگه مو طرف زیارت رهی شدیم، بلدی از شمو عزیزان چی دعا مونی. دیگه حالی اینجی قدر چی غرغر. ریکشه، اگر نه ما از رحیم پرسان می‌کردم که ای زیارت چیز رقم زیارته. خیر، اوش که رفتی بخیر در زیارت رسیدی، باز ما پرسان مونم. تو معلومات داری رحیم؟ او تو خوب صحیح معلومات ندارم بختم. ها، خب صحیح دیگه دوستا. کسایی که در کوټه بوده و تیر بوده، امی کسا چیه؟ سرک کرانیه، زیارت کرانیه. طرف روڈ بایپاس میشه. خب دوستای عزیز، اینجی آتش تاخت دیگه. برین 20 روپیه بایرین. خوب زود 20 روپیه بایر خو. ریزه ریزش بایر خو. زود بیا، تو قد پیسه میسه گم نشنی. دوستای عزیز، دیگه هواسی کچالی تقاقی. او بچه، تو بر چی بایرو؟ خاشه بایری، خلاص شد. بر بایر. خاشه کجایه؟ درو از پشت رایی که خبر. خو سیم. رحیم پیش کو درو. یک دفعه لامبزای نشنه، نه؟ پشت سر بایده. ابرار، خوبی؟ جان تو جوره، بخیری؟ شکر. چیز نام داری؟ جواد. خو جواد، بخیالم که د سنټر رئیس ددی نه؟ کارت تان د گردون تیه. چطور امینجی یک کچالوی تیقوغی پخته کنی بخینیم؟ آها. خوبه؟ خو خوش داری؟ سنټر موری؟ پندگان. خوش داری کچالوی تیقوغی یا نه؟ آن. ازی پیشت کچالو تیقوغ کده یا نه؟ هر پیشین. هر پیشین. هر پیشین؟ آن. خو خاشه از کجا منین؟ میره، از سیلو میره. از سیلو میره؟ خو ای چیز نشده؟ اونو تر نیه امی خاشه؟ نه. خشکه؟ آن. خو سیه. تو قد ساتیای خینج می آتیش آورنین، باز خو ایرو بیزوم آورنین هم کچالو خو ره گاتر بیرین. نه، او وقتی که قوق شده زو باد میلی. خو زو باد میلین؟ خو سیه. دمزی هوای یخ امی آتیش تر مزه میده نه؟ آن. خو تو یک سلام هم نکدی بلده دوستای از مو. سلام ننی؟ خو سیه، یاد نداره دیگه. دوستا شمو سلام شده پذیرا باشین نه؟ مسد خوب شی گرمه. عمران بی بیشی بچیم، دستا گرم کو. اینجی بیشی، اینجی. حالا بایرید، بایر تشو. آها، آها، آورد. از کجا میرین؟ تر وا بچه. خاشه رسید، کچالو نرسید. مسد نیایش خوبه، خو نیایش زود در می‌گیره. مگه هر کس که بخیل باشه قدر چیز میشه. دود سن چمه نه؟ ما بخیلیم، د چمای مو ره درو. ای خاگه، ای د چمه آدم چیز که خوب دود چی چیز است، زفتوست. آره، مسز نه بخیل. چمای آدم کل. اینیش گل شده. تو بایر سر چور بیدی، ما قبضو پیش آی بایر. آفرین بچه. خو ایرا د تای قوق چک کنم؟ آره، د تای قوق. آلو ره داد 20 روپیه. دوستای عزیز، 20 روپیه دیده. رفته. رفته اون آلو ره آورده. بیلو، بیلو، ترس نخور. ترس نمی‌خورم، قدر دوده. دوستای عزیز، زهرا فرار کرد. خدا همی تکتا. نه، تیل چی، نه، تیل چی. نه، نه. تیل چی، کشه کو. بیدی، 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 بیدی. نه، فکر بلی، تیل بگر. یعنی تیل چی؟ تو خانه می جگو انفجار نک، تو بلا آلو شی نکنی. ما چیز دلالای. تو کم دیگه هم شکویه قطر شدی. اصلا زوستی چقدر چپکاری ها که یاد نداره آدم، نه؟ آها، قد چیه نمیشه. شیو کو، شیو کو، شیو کو مال. او بچه، تو قاشق پس بگیر، ما کوت نکنه. قاشق پس بگیر. بس کی؟ آیا گل شدو. گفت دیگه. کو از نو پلتن پلتن. شما یاد ندرین. آها، اینی سوری. ما روزه پختنی. روزه پختنی؟ خو سه، خاشه بیرین دیگه، اینا لو کچالوار چیر کنم؟ میره. خو سه. خو. اینی طرف کمک قوق شده زهرا. امینجی؟ کم خاشه ره اینی رقم. خو کلون ایدو. همزالا کنته که آنو نمینش خوبه. ای که تیل شو کد، ما یک خاطره داد ما، چی ما رفتیم؟ دا رحمت جان خو، دا سنتر مو رفتیم ده کورس. خب، اونجا مو رفتیم، باز زمستو که بود، چوب مو بردیم، بخاری داغ می‌کردیم. خب، از او بعد همون روز نوبت از ما بود، باز ما قد آتی خو نگفتم، باز رفتم چی کدم، باز رفتم تیل بردم. خب، همی ما قد آتی خو گفتم که ما ای کس خاشه سر نمی‌گیره، گفتم قدر سخت. از او بعد که آتیم گفت بیا ما تو را تیل خاک میدم. خب، تیل که منی بتی شیو می‌کردی. باز از او تیل بردم، او که شیو کدم، او خوب آسو در گرفت. و صبح رفیقم گفت او زهرا کس ای آسو داغ کد، باش ما تیل چی کنم. یا ابوالفضل پشتول دیوال میوال. منه؟ من ما میدانم. از او بعد ای بای بابا. از او بعد خو ای رفیقم کس تیل پترول آورد. خو همی شیشته دیدم غیدی درس بود. از او بعد او آتش گل شد. خو آتش گل شد، او بچه نکو. آتش گل شد. از او بعد پیش بچه ما تصویر نمی. آتش گل شد، از ایر گرفت، گفت باش ما کم یک سرپوش تیل شیو کنم که چیش نه، داغ بگیرم. ام تیل رم گرفت که شیو کد مینم بخاری نه، یک گوپ کم کد نه بخاری نه. و از او بعد سینه که ملی مید نیه ده پیش تخته. هم گم شد استاد، فقط بگی غیب شد نه. تو اونی که استاد برشت ده برو فرار کده. خدا از مو اینمی جای از مو سر روی سیاه سین می یگال شده. چشمشون در نخورده؟ نه نه نه، اوترا نشد، مثلا دیگه میت چپکاری شد دیگه. صبر کو، خوب نکو، ساک بگردان خور. میلاد چای نورده. به نظرم که ای قوق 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 نیه. قوق قوق کچالو نیه. آره. امیر کچالو. آره، بشتا میرم نابخورم. خدا حافظ بچه های عزیزان، شما نوشجان کن. شما نوشجان کن، ما رفتی خو. خدا حافظ شیم خو. خدا نذر شم قبول کنه. الهی آمین، الهی آمین. خو یا زیده رایه دیگه اینا. بازی چقس، امی ریزگی چقس خوبه دوستای عزیز. این تمام ده امیدی کچالوی دیگه. اونون اوشم مدوه. این ورم داغ دیگه بر رحیم جان مو. عمران تو شیشته اینجا چیز نمی‌خوری؟ کچالوی تقوغی نمی‌خوری؟ کچالوی تقوغی نمی‌خوری؟ ای نکته یاد نداره. خب دوستای عزیز، اینم رسیدیم. اینجا چه قسم جایه نه رحیم؟ آره، نه خوب جایه. اینی کستا چیزه نه؟ یا اینی کستا قبره نه؟ اینه دوستای عزیز، اونی هم زیارته، اینی طرف هم زیارته. خو رحیم، ای زیارت د نام چیز است، ای چطور مو می اینجی؟ ای د نام زیارت که ای د نام زیارت کنی خو. لیکن اینی نفر که مرده می‌شه قدر خوب کار کده ده. خو. زیاده خوب حاجت روایه. خو. ندارم دیگه، ما شخص بزرگ. شخص بزرگ. خو. آره، دیگه خبر ندارم که چیز رقم. ما گاه زمانا زیاد میامدی ده سالای 2006، 2007. خو. نادیده بودی دیگه، هم گفته این تو خوب زیارت، اینتر. ما براستی و تو خوب غندر میامدی. خو. از او بعد دیگه نمدی. یعنی دونه دفعه که ما آمدم. خو، سه تقلید داره یا نه؟ خوب، قدر قدرم ندارم، کمم نیه. خو. برابره دیگه. خو، بعضی خیلی تقلید داره نه؟ مقصد مردم قدر تعریف نمیگه، قدر خوب حاجت روای، بلدی هم کسایی که مریض میشه. خو، بلدی کسایی که مریض میشه خوبه نه؟ آن، اینا لونش که رفتی؟ خو. بس توغ نی موگه که یعنی اینجا نمی‌فهمم، یک دانه شیخ را که دی. خو. مریض مون متر مقص جور میشه، مت خوب میشه. جور میشه. خو. آره، جور میشه. خبر ندارم راست که دروغ. خو. ما خود تولد چون نکردم. خو. خو، خو، سه. خو، سه. خب دوستای عزیز، این مابین زیارت رسیدیم دیگه. این هم زیارته. اصل زیارت یاد دی؟ خو، سه. خب دوستای عزیز، اینی دو دنه که چیه؟ اینی هر دو زیارت بزرگ دیگه. ما اولین دفعه آمدم. ماشاءالله رویشم خیلی خوب جور کده. عمران، کجا میدی بچه؟ زیارت آمدی؟ مه سوزه کو. زیارت آمدی؟ چیز آوردی بچه؟ چیز آوردی؟ خورما آوردی؟ از او زیارت هم بر شدیم دیگه. اینالی مروم اونو طرف، دو دانه درختی توده که در شی زیاد خیشت زیده. باز خیشت نه، توبه استغفرالله، چی، شیخ زیده. باز امی صاحب امزی زیارت مو گفت که اگه بیگره هر کس اینجی بایه قد دیست خو از این شیخا بیکنه دیگه، چی میشه؟ حاجت شی برآورده میشه. ای قس زیاده ماشاءالله. بسم الله. بسم الله. رحیم بر کو، بسم الله نیت کو. ما گفتم نیت خوره. زود ویزه ما ده، اینا ده دست ما. بسم الله الرحمن الرحیم. بشته. اتای نه، قرآن اگه بود زیده قطع میخ که. باور خبر ندارم نه، دست کی تر مضبوطه. یک دن دیگه هم گفت ما هفت دانه ره کندک دم. هفت دانه ره؟ با خدا که هفت دانه ره کندک دم. ماشاءالله. لیکن ما که یک دفعه گاو بدم دادم، نه، هم پنجشنبه بود کنده دم. هزار رقم کردم نتونستم کنم. نه، هم شبیه یک دفعه هم سنگم زدم نشد. ای بابا، این نمیشه، دستای آدم درد نه. ای خدا. یا خیر که حال شنگای آدم جای ازی میخو کندنش نه. خب دوستا، این آمدیم دیگه ده اینجی زیارت کدیم. اون یک دن درخت دیگه هم است رحیم موگه. دیگه قدر یخ هم است رحیم. تایستو اینجا مقصد خوب سرسبز است؟ سرسبزه؟ آره، خوبه. خب، مقصد از درختای معلوم میشه، نه؟ آره. این دوستا سی کن، این درختای شی خوب سرسبزه که بالا دیگه، نه؟ آره، که لالا زمستون است. این خود زیارته. مقصد ما دعا کدم، بلده از خود هم دعا کدم، گفتم خدا حاجتم روا کنه دیگه. بلده شمو هم دعا کدم، گفتم هر حاجتی که دوستای من می ویدیو ره سی منه دره برآورده کنه دیگه. اول تمام مشکلات آدم را خدا حل منه، نه رحیم؟ بس خو آدم نه اینا یک واسطه قرار میده دیگه، نه؟ چه قس خوب شی درختای سبز. اینجی رقم درخت، دوستا عزیز، یک خاطره دیگه ده یاد مه آمد. دوستا، اگه ده یاد شی منده شه. رحیم خو مکتب خانگی مرفتی؟ آره، یک دفعه رفتم، یک سال رفتم یک زمستون. خو، خبر ایرس کارم کدی؟ اینیر میکندی، اینیر خو میکندی، موبردی ده صاف زود قرآن یا هم پنسره میشتی، موگفتی درس موری پختنه. مو خو نموتم کدی. ایننزی درخت میکندی، ما یال ده یاد مه آمد ازی درخت. مو پرتاوس را میشتی. پرتاوس را میشتی، نه؟ آره. مو تو گشنه گشنه بودی اسکول که لالک را میشتی. لالک را ده یاد منده؟ لالک. رحیم اونو جعبه چیه؟ یعنی سکه طلا. تو دیگه، اینه سی کن دوستا، اینه سی کن، خوب شور گرفته چیک ده. انو جور بر کنم یک چیز است؟ نه، بر نکن. بر نکنم؟ مقصد دان مان چرا خوب شی. اگه شک داری خو بر کو. لشتی کده کو کده، اتا اینجا گو چیز است، دیگه چینیش هم است اونه. دا چیز خیلی دختا خیر بلدیس خیلی میره، نه؟ سر قبر اینه، سی کو. اینه دوستا. اکو حاجت ماجت چون داره؟ ببین داشتن. منیش اکو چیزه. تایز مایزه؟ نرم نرم که موشه. خدا خبر. ای بای نه. نه؟ ریختا چیز است. خلاص بریم. خب دوستای عزیز، اینه یک دانه درخت. ایشم میخ زیده؟ آره، ایشم میخ زیده. خب، ایشم چقس زیاد میخ اینجی زیده. یعنی می چادر کټه کټه است دوستای عزیز، بخیالم کش میشه. بسم الله الرحمن الرحیم، بشت من نیت کنم. زود ویزیم بای بخیر. ای خدا جانی، قرآن گویی. بشت این دفعه ویزه نگه، گوی چیز دیگه بگی. شاید کنده شه. یک است چقس خوب شی درخته. فقط بیدی ارر وری که د لب دریا د سر زمینای مو بود. دیگه این تا خوب سوزیه، فقط سید وریه. خب، اینی هم کوزه یک است منیشی آو. اینه آو مخره تمام. یار بلدی امزو ایشته. اینی گیلسه. اینی گیلسه. اینی هم انزین چی شیر آوه، ایر شیو مونه. دیگه چینه آو میده. اینه دوستا، اینی هم زیارت. باشت خوب سری نشان بدم بلدیشیم. عمرانم چیر برده؟ خرمار برده دیگه. بچیم، بوټای خو بکش. من خرمار کجا بردی تو؟ خدای توبه، اخسته ما فکرم طرف چی بود؟ رحیم، اخسته فکر آردم طرف ویدیو بده، ایر تقسیم نکدی. اعتماد ندارم، دنیای بی اعتباری بده. دیگر بچه ما حال مگر نظر کدم برای خو خوردم قد فرزندای خو. دیگر بچه رحیم ما تقسیم کار دیگه کمک چک بلده خودم. بلده دیگه کاکایم بیدی بو. خود مو بی. دوستای عزیز، اینیا کسته اردو گپ می‌زنه دیگه. ما متاسفانه اردو یاد ندارم دیگه. آدم که گپ یاد نداشته شه، مثل امزی یک آدم گونگه دیگه. واقعا سخته. اما رحیم کسته اردو یاد داره، او را دیدم که بوره چی کنه، نذر تقسیم کنه دیگه. سبحان الله. اینجا کسته چی کنه؟ نمیلا که قد بوټای خراب بودیم، ازو خاطر پای خو لوچ مونیم کردیم. دوستا، اینی چورم اینجا اشته از خاطر که چیزه، امی گفته قد بوټ خو پیش نمیده. خو ما خود ما اولین بار بود آمدم اینجی د زیارت. گفتم باش تو وقتی که میم، شمو عزیزارم دیگه بلدی شم ویدیو بگیرم، شمورم نشان بدم که د پاکستان اینا رقم زیارت های د کویته، دیگه شمورم نشان دادم. خدا کنه که ازی ویدیو خوش شم آمده شه دیگه. تشکر که تا ای دم را ما را همراهی کردین دیگه. تمام شم را به خدای پاک بی نیاز میسپارم دیگه. مواظب خو باشین عزیزای دل دیگه. خداحافظ شیم دیگه. خداحافظ. رحیم هم خداحافظی نه؟ آره، خداحافظ، خدا نگهدار. خداحافظ دوستای عزیز.